അത് കേക്കാത്തുണ്ടോ? അതൊരു മുത്തല്ലേ. അല്ലാഹുവിയത്ത് കൊടുക്കട്ടെ. ഷെയ്ഖ് അബൂബക്കർ എന്ന് പറഞ്ഞ ലോകം അറിയുന്ന നേതാവാണത്. لما ظهر تاج الكبرى كنز الفقراء غوث البشر زين الملل عين العدل جمل الليل عم البشرى الله الله ربنا الله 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 حسبنا الله نحمد الله نشكر الله ذلك فضل من الله نافي السقم جال النقم مول النعم أولى